13 اکتوبر ءَ لوگ ءَ وتی واب بوتا، فوج اتکا، لوگ ءَ چانپہ ئے جتا، منی براتے برتا، منی برات ءَ 3 ماہ پورئیں انگا ہچ حال احوال نیں، بازیاب کنگے نیں۔ منی برات ءِ قصور چی ایں؟ منی برات ءِ گناہ چی ایں؟ منی برات یا مزدوری بوتا، سجیں روچا دکان ءَ وتی کار کتا۔ مشین نے دوتکا، شپا تنا وپسگا بس اتکا لوگا۔ منی براتا ہچ قصور نیستی، بے گناہ ایں، جلدی بازیاب بکنے۔ ما پیسرا بھی ادا دھرنا داتا کہ نویدی فیملی و ظریفی فیملی گوما ما دھرنا داتا، ادا نشتگاں۔ مارا ساری ڈی سی دفتر دپا بھی ما شتگاں، مارا ودارے داتا کہ ما ہفتگی آ شمئے گونڈواں بازیاب کناں۔ ہفتگی گوست، 2 ہفتگ تو بگو گوستاں نوں۔ انگا بازیاب نہ کتگاں۔ او ما انگا دھرنا دیگاں، ادا نشتگاں۔ ما دو سے روچ تک صبر کناں، ما ریاست ءَ گوشگاں ہاں۔ ما دو سے روچ صبر کناں۔ اگاں مئے برات اگاں بازیاب نہ بوتاں، ما رواں گڑا سی پیک روڈ ءَ بھی بنداں، ما ننداں۔ نوں ما اشکا بھی نہ ننداں۔ نوں ما صبر کتا، ما 3 ماہ برداشت کتا۔ نوں ما برداشت کت نہ کناں۔ اے ریاست گوشیت کہ من بزاں ہمے شمئے حفاظت ءِ واسطہ ادا اوں۔ اے تئی حفاظت ایں؟ تو بلوچانی گونڈواں شپ ءِ وقتا کائے، دستا گرے، برے، وتی تشدد ءُ چی کنے، اے گونڈو ہچو برداشت کت نہ کناں، اے گونڈیناں، ایشاں ہچ نہ کتا۔ اے ترا ہچ کت بھی نہ کناں۔ اگاں کارے کناں، گڑا لوگا بھی نہ وپساں۔ اے بے گناہ ایں، تو زانے۔ بے گناہ یا تو زانے کہ تو ریاست زانے کہ اے بے گناہ ایں، تو زانے، تو ہر چیز حالا معلوم ہے، تو اے بھی زانے کہ گونڈو بے گناہ ایں۔ ایشاں ہچ بھی نہ کتا۔ بلے تو چیا برے کہ چیا کہ بلوچ آئی۔ لفظ نام کہ مارا بلوچ برے، گڑا ما ہمسا گناہگار آں۔ ہمے گپ مارا، ما ہر یک کے متریا نہ اتریا، ہر یک کے دیوی۔ مرچی مئے سرا اتکا، باندا دگرے سرا کیتی۔ اے بے قصور ءَ، تو بھی زانے اے گپا، بلے ما کہ بلوچ آں، گڑا ما قصوروار آں، بزاں کہ تئی دیما ما قصوروار آں۔ ما نشتگاں، ما ادا چہ پاد نیایاں۔ دو سے روچا مہلت ما ترا دیاں۔ مئے براتاں جلدی بازیاب بکن، مئے براتاں 3 ماہ پورا ایں۔ تو وتی کوٹیانی توکا بند کتگاں، بزگ کتگاں۔ مات ءُ پت پریشان کتاں، گوار برات پریشان کتگاں۔ جلدی مئے گونڈواں یلہ بدے، ما نشتگاں ادا پاد نیاں، ایشانی ہمراہی ءَ ما نشتگاں گوں، مئے گونڈواں جلدی بازیاب بکن۔ منتوار۔